السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دگہ حدیثے فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، روایت کتا طبرانی ابی حدیث، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے سئے مردم اللہ تبارک و تعالی لا يقبل الله منهم صرفا ولا عدلا يوم القيامة۔ گوشتے سئے مردم اللہ تبارک و تعالی آئین کرا قیامت روچ ہچ قبول نہ کن۔ نہ آئین عبادتاں، نہ آئین فرضاں، نہ آئین نفلاں، ہچ قبول نہ کنتے۔ سئے مردم۔ صحابہ جست کتا، یا رسول اللہ، کجام ای بدقسمت کہ اللہ تبارک و تعالی قیامت روچ آئین ہچ اعمال قبول نہ کن؟ اولی مردم گوشتے العاق لوالدیہ، گوشتے آ مردم کہ ظلم کا وتی مات پتانی سرا، مات پتانی حق ادا نہ کن، مات پت مرنت آئیا چی راضیگ نہ۔ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، اللہ تبارک و تعالی ہچ قبول نہ کن آئی کرا چی، آئی ہچ اعمال قبول نہ بن قیامت روچا۔ نماز بکن، روچگی بکن، زکات بدا، حج بکن، اگاں آئی مات پت مراں آئی سرا راضیگ نہ، آئی ہچ اعمال قبول نہ بی۔ ما چشیں مردم منی دوستاں باز زانیں، ملایاں مردمانی دیما، بلے مات پت آئی چی راضیگ نہ۔ انچیں مردم ہستی، ما قرآن قسمی منی خدای من زاناں نے وتی مات جنازہ بھی نہ شتا۔ چیا؟ وتی مات پتاں گوں زہرے۔ مات مرتا جنازہ بھی وتی مات نہ شتا۔ گڑا کجا ایشی اعمال قبول باں قیامت روچا؟ ہچ ایشی قبول نہ باں۔ اولی مردم فرمائن نبی صلی اللہ علیہ وسلم، العاق لوالدیہ۔ دومی مردم گوشتے ہما ہیں المرأة المترجلة، آ جنین کہ وتارا مردینان ڈولا کن، مردینان عادت کن، سوا لباسا وتی، وتی گدان گورا کنگا، اگاں وتی ابرا، اگاں وتی رواجاں، وتارا مردینان ڈولا کنتے، آ جنین اللہ تبارک و تعالی ای قیامت ہچ اعمال قبول نہ کنتے۔ انی باز انچیں جنک ما گندگے پتلون پادے انت مچکان ڈولا۔ افسوس بلوچان جوگ بھی ہستاں پتلون پادے انت جنکاں۔ سبحان اللہ۔ بلوچ منی دوستاں، ما انچو زانتا انچیں غیرت والا مردم بلوچ مرچی رستگاں جنکاں پتلون پادے انت۔ ایشی بزاں وتارا بچکانی ڈولا چیا کتا، ایشی وتارا مردینان ڈولا کتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ایشی اعمال ہچ قبول نہ باں قیامت روچا۔ و سیمی مردم ہما ہیں صلی اللہ علیہ وسلم فرمائنی المکذب بالقدر، آ مردم کہ گوشتے دنیا توکا ہرچی بیگیں اللہ تبارک و تعالی لوح المحفوظ نہ لکھتگا۔ بزاں دروگ بندی گوشتے اے چیز مقدور نہ مردمانی سرا، اللہ اے چیز قدرت نہ کتگا، اے چیز نہ لکھتگا لوح محفوظا۔ اے سئیں مردماں فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، اشانی ہچ اعمال قبول نہ باں قیامت روچا۔ دگہ یک حدیثے فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے، رغم انفہ، رغم انفہ، رغم انفہ۔ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم بددعائی دئی گئی۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سئے رندا مردماں بددعائی دئی گئی۔ گوشتے، آئی پونز ہاکاں با، آئی پونز ہاکاں با، آئی پونز ہاکاں با۔ بزاں آ ذلیل ببا دنیا۔ صحابہ جست کو، کئی یا رسول اللہ؟ کجا می بدقسمتی کہ چو بددعائی تو دئی گئی ہے؟ گوشتے، آ مردم ہما ہیں کہ آئی مات پت آئی زندگی موجود ببا، اگاں دوئیناں چی کسے پدا بھی آئی گناہ معاف کنگ مبا، جہنم برو۔ بزاں اگاں آئی مات پت آئی سبب نہ بیت جنت پترگے، کہ گڑا آ ذلیل با۔ چیا مات پت یک سببی مردم واسطہ کہ جنت بپتری۔ مات پتانی خدمت یک مزنی سببی مردم واسطہ جنت پتری۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ اگاں وتی مات پتانی سبب جنت نہ پترت، آ ذلیل ببا، آئی پونز ہاکاں ببا۔ بددعائی دئیگے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ و فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے، سئے مردماں اللہ قیامت روچا آئی نچاری۔ سئے مردماں اللہ نچاری تے آیا تبارک و تعالی۔ نچاری شی معنی ہمشی، پہ رحمت نظر اللہ تبارک و تعالی سئے مردماں نچاری۔ اولی مردم گوشتے ہما ہیں کہ وتی مات پتی ناراض کتگاں۔ بچار منی دوست، حدیثاں درست نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگے، اولی چیز مات پتانی حق۔ اولی چیز فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم مات پتانی حق درا حدیثاں توکا۔ گوشتے آ مردمان چی اولی مردم ہمشی کہ مات پتی راضیگ نہ آیا چی۔ مات پتی مرتگاں آیا چی راضیگ نہ۔ اے اولی مردمے اللہ تبارک و تعالی آئی نیمگا نچاریت قیامت روچا۔ دومی مردم نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی المنان۔ المنان کجامے؟ المنان ہمشی اگہ کسی مساعدہ کا، کسی زری دا، مساعدہ دا، غریبی چیزے، نی مدام شگانی جاں۔ من تئی واسطہ کتا، من ترا داتا۔ المنان اشی عربی گوشگ بی۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، اللہ تبارک و تعالی قیامت اشی نیمگا نچاری۔ چیا وہدی کہ تو چیزے کنے اللہ واسطہ بکن۔ مگو کہ مردم منی شگرا بگراں، مردم منی تعریفا بکناں۔ اے مردم کہ شگان جنت، اے مدام مردم من کتا، من ترا آرتا، من ترا کارا لگائینتا، من ترا زر داتا۔ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، اللہ تبارک و تعالی قیامت اشی ریمگا نچاری۔ و سیمی مردم فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، الدیوث۔ دیوث کیا گوشگ بیتے؟ ہما مردم کہ غیرتی نی وتی چک و جنینانی سرا۔ جنین چک ہرچ ڈولا دکائے ننا، میک اپا، سرکی جتا، سینٹ جتا، سینٹ بو کجا روتے، پتلون کمیساں، جنکاں ہر جگہ کارائیں وتی ڈولا۔ بزاں اشی غیرت نی۔ دیوث ہمشی گوشگ بیتے کہ وتی جنین چکانی سرا غیرتی نی۔ چہ بلوچانی مدام ہبرے دیوث، پلانی دیوث، مزنیں زائی۔ آ مردماں گوشگ بی کہ غیرتی نی وتی چکانی سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، اشی نیمگا بی اللہ نچاری تبارک و تعالی و رحمت نظرہ۔ فرمائیت پدا ہمیں حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، سئے مردم جنت نپتی۔ اولی مردم ہماہیں گوشتے مات پتے رازیگ نہ آیا چی۔ اے جنت نپتی ریتے۔ آ مردم کہ مات پت رازیگ نہ، فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، آ جنت نپتی ری۔ دومی مردم گوشتے مدمن خمر، آ کہ شرابی مردم مدام شراب وا، اگر بمریتے اے حالتا، آ جنتا نروتے۔ و سیمی مردم پدا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، المنان۔ المنان ہمیشی کہ مردمان شگان جان، چیزی دنت شگان جان، من تی استا کتا، من ترا داتا۔ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، اشانی ہچ اللہ تبارک و تعالی جنت نپتر، اشانی اعمالا قبول نہ کنتے۔